إثيوبيا تلفزيوني كعفر في دالني كتاتا جيتين تحت مسكة دليتو بك. السلام عليكم ورحمة الله وبركاته. سيني كار حكوي كتاتا سكتيرين داقي مسحسا كنيه داقا دفكوتو فنها قحيوه داقول سين لوكترين محمد محمد ولا يعين بود فنها قحيوم. نهار سملك أبي أحمداي إثيوبيا لقيتين تحت نهتان سوريا كاي دبوم مريتي تهاي أغت كالعتلاي فتر عزمتاي أبم. نهار سملك أيونتينو رتي مهقبلول تترسيه ينفرمولوي تبسليه أها كدومالكادو كوي أكو ككحت ميتين نهاي فوحفن كادو كوي تكوي تحت نهتاناي مسلمين بادوراكي أمة تلوكوي لنوه نهنا نكحنوكي معن غارواي تونه سلامة هاي التليه نعيش هوي لنهنا هنا نفايدي معرلكوي نك تايبوليه تان تامكني أرحكوي عدويسم جامعة مكة تنم. الله أكبر الله أكبر. نهار ملاك دكتور أبي أحمد إسلام ديني كي مسلمين ينتهجر المدلهن رمضان السات سوريا لأن أداك أدحر بك إثيوبيا أليلتهن دبوم فتور عزومة به. نهار ملاك دكتور أبي أحمد فتور عزومة أكهبهن سوريا إثيوبيا أليلتهن دبوم مري. نهار ملاك دولة كالعتل كينها بهن أرحباك كي فتور عزومتاي نبم يسكوتن تدبوم مري كادوي إثيوبيا هدايلو دمك برسلو إساقة دحرسان فردينتان مفرمو تترسي. أشكر أبي أحمد اللي استقبلنا بهذا البلاد الطيبة. دكتور أبي أحمد كل سلقة دقحسا مدولهن رمضان السات دولة كالعتل نارح بسكاي أدعل فطور نكبيمي كل سلقة دقحسا. أول شيء رمضان كريم علينا وعليك. نهار سملك نها بهن عزومته نبم رفا إني إثيوبيا هم متى ابن رحباكي اتنكحنوكي ابنيتو يسكديني من يمدقين أيونتا كني نهابيني هننسيحوكي كنا بناكي عزومته نبم رفا ني كل سليقتاك حسنا تاما بينت كي أيونتي حاجي ده ملاكهتان جفتي إرجوج تسفاي إثيوبيا دبهت ميتهتان سوريا دايلو دولة كالعتالي كيهن فتور عزومتاي إثيوبيا ابنها لهتان كنا بناكي السكودة تايبوليم كنميتي سدقة تعزومة سوريا إثيوبيا أليلتهن دابون مركله كادوي إثيوبيا أباوي عيتو اللساهتان إثيوبيا كنبهنس عسابك كرواد وقتامل عربيها فت إثيوبيا كتايتهتان عدالة لليك فسيرة بادا ينتجيسي سهتان غوري لي أغتدايلو جيتنته تحكادوي أغتو الديعي أبانجي حلول بسوهيونو أيدوكما كينه تكمي سدقان. طبعا كانت هذه المناسبة. نهار سملاك نهبهن أرحباك نبم رفني هايتي سوريا كميتي دبوم مري اللي جيت مكل مع فتور أبنيه كل سلقات كهجحسا دولة كالعتاليكيهن فتور عزومتاي إثيوبيا إنكهتن أغتدايلو إنكتينو كيكو كحنول اللي وارتبارو كني مهستكنم فتور عزومة التنجلهتن دقورتي تيسردقاي በዚህ በተከበረ ወር በቤተ መንግስት እንደዚህ ሙስሊም ተሰብስቦ ማፍጠር ማለት مدولهن رمضان السات مسلمين دولة كالعتال جيتي مكاي أدعل فتورة بتم سونو يتحل تحتن تكي كهاي أكفر تم تها نهار سملاك دكتور أبي أحمد فتور عزومة التنجليهتان سوريا اكتميتي دبوم مرتي تهاي ما عدي عقل أبيه نهار سملاك ينتينو رتي مهقول تترسيهان فرمولوي تابتو أكي دردباناي أوريكادو سره إثيوبيا إسلام بارودا لوكليهتان معلا كيكو كحنوي راجيهان توبوكين على تايبوليم كنمي سدقه. اللهم أرنا الحق حقا فارزقنا اتباعه وأرنا الباطل باطل فارزقنا اجتنابه. إثيوبيا لاي ديمقراسي سيرة يابا كهوي بادو دايلوي أمبادله تنقبت السجل لها ستانماي نبم فردم تحت نمي نهار سملاك دكتور أبي أحمد يا عبدوسم برسلو كوي دوره الدروي برابر سله تنجيت تتي قبت السجل لسنك ديجوي سكاي برابر سله تنقبت السجل لتديجوسون دعانا إيه نهار سملاك دكتور أبي أحمد أي كردي بيانا ما كدبهان ماي سلام جتهاي دورو أبان أبون هوي أبانه ين بحتة تكتترك دوكو سيفيك إجلاله كبوكوي دورو جرسيت عدينو كي آمنتناني يل هوي سنك دورتي لونه ينكتونا يوعين فردم تحت نمي عدوسم نهار سملك حيل الله جسه نمكادو كوي كاردي بيتوك دبهان ماي دوره أجوجسوت أروها أنو كي دوره هوي دونغلو متحوت أروها أنو كوي تافودعي تحتن تعبت تايلو سيسحتن دغورت كي سايد دغورت اللوكوغحا كاي برابر سلهتان محلتي تكهتن هدعوتو ينغيني اللي تونا هاي محلانم فردم تحتنمكي تحتاي سيفيك اجلالي جفولهين دوركي يوعين مفردم تحتنم تترسهين فرمولو يعدو يسم فريو عادي سياسة كعمي سنتا كريه سياسة كعمي سنتا ما جرهنا سياسة كيانا ما جرهنا تمهتيت تسلاح فريوين ميدو بسانا فرم مرد ويد ريد سانا ريد مركادو معمة بته فوح فنديانا ما تمتي فدين دورو يسفا يسفا يعني مرة حتى وتت يا كمال كارد تكار قبط خانك فدي عادي دولة معر لدولة فدينا معر لدولة كادو دابيمه معر رمت تكيم فتنين فدين تنم مينكي باروك أغاتك متكون نبنا دحر سدود يعني ساي كاد ساي دقر لهم فدين فدي عادي وقاك شرفك هبانا أكا حرمتانا أكا كحريانا أكا حندي تمرنا كيف فدي دولتنا كهو أكا حضرك أكا حضرنا كهو نجاينا هروكو أنا ينسامتي نعم نفعين فدين تهاي فيدريشن ملح براي أسنتي دوروي سلاماي ديمقراسي كي عدالة لجرسيت هوي كل مغلب ليلاي كي نلتنهتن مسؤوليتك يو عنم فردم تحت نميسي حوي دايوسم دورو كاردبيا كاي دورو تغبت أساقل هاي ستا كاي دورو تكهتنهتن تامومي كي برابر سلهتن محل تتكادو كوي أغت دايلوي دولة دستور كين هي حين حيلوت انتفاع كاي فرينهن دغورت دورتون هوي كين لنهيان مسؤولية تكتونا يوعين فردم تحت نمسي حوي دايوتم على درس نهدايو سلم إثيوبيا اللي حيلي أدهتا كوايتاتا دوروي سلاماي ديمقراسي كي عدلينو لدوروي أمتا دعول أقولي يكاهتا كنهاي مانغومر هيغباتا غلي فردين تماي كاسيسن لعينال سخلباتا ناكي بحر هغت حدولتا كوايتاتا دورو كادو كوي ساياي سلاما كاهتا كن هغتاك دورو بوردي أبا جيتماهن بحق دعوتوي دولتكي أنا كرم سناني كدهن مسؤوليات كن في الليلين مغارحتي وانا فردينتا تونه كادو كوي فيدرال دولتكي ركاكيتي إسيلتان ديركي كلي فردين متانال توعين فردين تماي فيدريشن ملابرو سالان آدم فارحاي عدوسم ምርጫው ሰላማዊና ዲሞክራሲያዊ ሆኖ እንዲካሄድ ዶሮ ሰላም ካህታከና ዶላት አልታንዲርኪ ተኒ ናኑ ካዱክ ዶላት አኩ ኩኔል ታንዲርኪ አካህናውዕና መሐለግ ጌቲና ቶና ካዱክ አጋታክ ዶሮ ቦርዲ የምሕብያን አፍከናክ ኡጉት አባክ ዶሮ ዲሞክራሲኪ ሰላም ካህታከና አጋታክ ዶሮ ቦርዲ ታሚታ ጌቲማ ረካካይቲ ካዱኩ ዶሮ ዶርቱ ተዓቢ አካ ጊኔሜ ዋና ኬኒል ታንዲርኪ ከሌ ፈዲመታናል ያውዔንም ፈዴንታ ፌዴሬሽን መላቡዳክ ናኑ ካዱክ ዶሮ ለወቅቲል አካታከና በዳበር ሰለመሐል አባክ ጌቲና አናከረሚ ሱናኒ ካዱኩ ሎኖሄንን ማበላ ሰላም ጊታል አዩንታ አይስሬድጉኩ ዶንጎሎ አካገንና አባናም ፈደንታንኬ ቶና ካዱኩ ዶሮል አይሱኩ ሬዳ ፈናህማቲና ደገራይ ኡመታ አህደካ ሁሌኔንን አብቶ አቢናል አሳናማይ ጋኑን ደገራኪኒ ተንማግታ ካይ ፌዴሬሽን መላብሮ ሳልሃን አዳም ፋራሃይ ይስድግም በነጻና ዲሞክራሲያዊ ምርጫ ወደ ስልጣን የመጣውን አካል በማክበር በትብብር ልንሰራቸው የሚገቡ ስራዎችን በትብብር መስራት ይኖርብናል። አጋት ሐዶልታ ኩዋይታታን ዶሮሉይ መድዓት ደገራ ዳሕሪሳ ካይ ዶሮ ሰላም አይዓድሊኖ ኬ ዲሞክራሲ ግታል ተኩሆይ ፈድሚሱና ጋኑን ተሰካደም ፈድንታ ቱና ካዱኩይ ዶሮ ከለከል አይሲና ሚሱና ደዑትገሓ ካይ ኢትዮጵያ ሀዳዳልኬ ቢሶም መድሑሲታና መሐላም ፈድንታናማይ ከሲስን ችግሮች ፈተን ሀገርን ማሻገር የምንችለው ፉክክርና ትብብር ሚዛናቸውን በጠበቀ መልኩ ልናስኬዳቸው ይገባል። ኢትዮጵያ ልግዲ ሎኩ ሰነትና ማልፊኬ ተባንኬ ሲዶ ሁኩላይኒ አልሰካይ ለባታናኬ ባህር ሀገት ሐዱል ዶሮ አከለ ደሁኩ አምባላና አዲስ አበባ ኬ ድርዳዋል አካዱኩ ወይሳል ሰካይ ኮኖይ ሀከለሚ አዱስን አፈረካ ከላይ ተንጋጋይህትንህተናይ ሲያሳ ፓርቲ ተንገሌ ሲያሳ ሚሶይናኒ ማላህ አቡዳ አዲሲኒ የንንም ትምድጌ አደፈኮት ኔጉፋ ያወክሲን ሂዳዮሴንም لباتنك أفرسا عوتا هدتاي كورونا ها أوي تأسينة تبس نهكادو كوي 24 saacoota hadda tekitihta laboratory foka culuy koonal fi koona boolu 19 kono yakehyan marakai baxarabol morotonke tia yakehyan maralai corona virus geytimemi digotem tahan fanahay virus itti bersimehtanihtan sahadaka cadadai namabol kontonke sidii xalfi bol 20 gufehyanamke gersika bukaadu koy malixna bolke kontom yakehyan marita viruski cafooteenih iyanimke ittat cafootehenihan maraka cadadakaadu koy bol 19 sidii xalfi 4 bol 19 malxiini yakem waraytihta 24 saacoota haddatay covid 19 corona viruski gedamahay cawadika kiyawciha maraka cadaday 19 kenihtanami caafiyadda xayrihi malaaka kageynihnan oytiyas xasem. عفرك كيلنا بليمي دبك و ريدا اليمري دبك دادلا دبك ليدا حقان الكينك ينه ينمري علولتو كينغو بالربام نبليمي سبتها نانو حاجيدا تريكل داون أب هاي هينهي نهارك ايديولوجي حدلو سوشيال ديمقراسي كيتاتيا قبت لنومو توت يكادوكو إنكينو مدبكو ريدا قبت لي مسبته أكهدد لوا أنها وأصاب تجر شوية أنا ما عفرا مدي مدي سعيم أي دوري حاجد سعي حاجد كاك مسوي هنا عفرا أراك وبيو عمر لا نانه قبل يعرهيا نوكسوي أنا فلها هبلتهم بيحتاج مثلا ريدا لينه هنه هنه أمارات تدينا لنا مري قدتها هي أنا محد من الينه أنت ينهي تعبي اللي أنجح اللي ينهي كلها رعملي مدعفات حساه أبني سمراكي مع نساه يعني مع نساها وكادو حكم به ينهي ينهي عند التلوسي سكادو لطل السرمية حاجة دي اللي دابي مريعه ينهي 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 مواكري اللي فردين تحت نهتنين لا دقوا يسانمه برنامجي عم بسنه هي أرحت حينا هنا هنا وعدي حد حد لم فدقموا قريلي هي أنا مهتوم بقولك أكلينه. كتاتا جيت انترمي تي في كعفر فيه دكينه أفر جينه أنا أوتي تفن حاجة حيوم كورونا فيروسي كدغ بدابين هدد حلسه جيت مهين هندلي لباتنا كي فراسا عوتا هدتاي نمال في ملحنا بولوك دغتا كيتن ساهداي تا فيروسي كي قدامها عودكي نكي وعيه ينمكي سيدي حبل مروتن كي ملحنا فيك دغتا كيتن مكادو كوي 24 ساعة هدتاي كورونا فيروس تيابرسيمون دعينه ينميتون طبم أكسجين كي هوسبيتال والكعادد دغناي توفهت نكادو كوي بادو دايلوي دايلي أي ففاي اللي فردنتن الأكهجي ونناكي ربيع عدد كادو كوي فاي كهيان هاي سبب تاكو دعتهت نمتيابا فوز يدرس نهدا يسلم. بعد متل نبوه إيكين عصبهن كورونا فيروس هاي إنديا لاي ما يستقطعي بياكتي مرهتي تهين هاي على فتلاي لوي مهن مرهتي تايم أيرو لوي واكاي جيتين تام إنديا نبهن تعبي هدتاي جيتين تاتن إنديا كورونا أمكردا لك محاي تبنكي ملحنا مليون تكيتن أمة تتيتكي لك مجد يكن لباتناكي أفرسعة هدد نمال فيكي ملحنا بولك دقاتك كيتن أمة تكاي مستربكاي أسم إنديا سيدي حلفي أفربولك بحرتبني ألفي تكيهتن أمتايم أيرولوي عصبتحاي كورونا فيروسي قد أكوكوي جيتمان عصبين كورونا فيروساي إنديا كاي سمد بيسكاي جيتمان بارولوي يوفين أكسجين دغناكم اللي نعتانا هنين كعادة دغنا قدام هاي هوسبيتالاي نبان كبيما كاي أمتا إيرولوي دايلا غناني سكاي جيتين تم تون هاي هوسبيتال مادانا مكايم لكمي ليهن سيسيكاني قدام هاي جناتاي مدومين مهن هاي ديكو عيدا جيتما هنينكم توكادوي إنديا لايم أيرولوي على فتل لوي مهن مريتي تايم هوسبيتال مادانا مكاي جيتي تلايم حراها يفتين هاي لعكاي جيتي مانا يعني نمي ويتي بدع السم ستة لوكالي ياكيم ستة لوكاي ستانا تم عشتا عاداي لهتن إندياي تهيب لهن كورونا فيروس هاي على فتل لوي مهن أمتتي تكيم أكيرفنا هاي روبسو سكاي جيتي مام عافيت ضدك دعيتكويم إرويكيهن سبهن كورونا فيروس هاي نبات عبي هدتاي حلسي جيتي مهن إنديا كايم نارسي ملاكهن نارين دامودوي بعد Kai sisikukuy neematara seexoy tatursa kai geetimam abehen seexo kuguta kai Amerika ke Pakistanay cukulitita aba kai geetimaanah yeninimiyes xisen India magaalayim farxi ke mangohtan caada waxay sirili tamiddigehtan Newdal magaalayim tawayuhu duru coronavirus higadda ekkehen marittitakim ginazam mangagidda maxay magaalayim nabaxiina haddatay geetintam hospital ginna mahani habaanayn hatuta matanay geena manum Nabam oksijiin daganatan mangomari oksijiin wayti hirbageytima away dowlad edetani manaadhiga dowlad away hudur oksijiin daree kala hemarad kalta yaana mihdhaagu abugeytina. Skynews daagacawaytum isiroidayusim oksijiin annalgeytaanam dowlad maxaabakay geetimam. Oksijiin wayti gedhaama mangomari nekrabageytima dowlad axaagidi xubitixehmatan away hudur yibudhahina oksijiin wayti gedhaama nabam uma xaalatattan dowlad away hudur edetantama manaadhiga fadhiima katadkee hanaawi waynehinan. Cusbahen corona virusam India fanahay sitimki aham fanahay mangotan ummatay akira fanahay rususakai geetimam India ummatay corona hay abtetan garxiikim xarasinahay mangotan fiday mekilakai geetintam takkai kalaha gersibaanu raxkaadu garxi kalootuy takkuy dhictam.